پهچين پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. ٻڌائي ٿو چئي چنڊ تنهنجي ذات پاريان نه پرينء سان تون اچو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. ٻڌائي ڇا ٿو چئي چنڊ چوانء سچ جي مٺي مور نه ڀانئين. جي ٿو ڪاوڙجين نه ته سچ چوان، ڇو ته سچ تي ملا ۽ ڦوڪجو پون. سچ ڏکيو آ بابا. رمضان شريف ۾ مسجد جي در تي ملن جي پوليس چونڪي لڳل هوندي آهي. جي پوليس وارا موٽر سائيڪل جا ڪاغذ چيڪ ڪندا آهن نه، اسان ملا مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي؟ واڱڻ، رک هتي. ڇا آندو اٿئي؟ ميها، رک هتي. ڇا آندو اٿئي؟ مڇي، هل ڪمري ۾. واڱڻ گانگرا کائن، مڇي تون کاء. پر ملئي کي سچ چوي ڪير؟ ملائي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانئين، ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين. الحمدلله شاھ عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاھ تان تمام لمبو چوڙو سفر ڪري سهيل شاھ ڪالوني ۾ مخلص ساٿين جي دعوت تي دين جي نسبت سان ربيع الاول جي مبارڪ مهيني ۾ پهرين ربيع الاول ڏينهن جي رات ملاقات جو شرف حاصل ٿيو آهي. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي، ايمان ۽ اخلاص واري زندگي نصيب فرمائي. هي مبارڪ مجلس آ جنهن ۾ چار شيون ته رب اتي جو اتي عطا ڪندو، جنت اوڌر تي آ. چار شيون اتي ملنديون ۽ اوڌر تي جنت کوڙ آ، ٻي ڪا شيء اوڌر تي نه کڻو. هي ڪپڙا اوڌر تي، جتي اوڌر تي، بوتل اوڌر تي، ايزي لوڊ اوڌر تي. چار شيون اتي جو اتي ملنديون. سبحان الله چئو ته حديث پڙهان. زور سان. ڪهڙيون؟ نزلت عليهم السڪينه، پهرين شيء مان الله دل جو سڪون عطا ڪندومانس. سڪون گاڏيء ۾ نه، بنگلي ۾ نه، پئسي ۾ نه، دولت ۾ نه، سڪون الله جي دين ۾ آهي. قرآن ٿو چئي الا بذڪر الله، او گاڏين ۾ سڪون کي ڳولڻ وارا، پئسن ۾ ڳولڻ وارا، بنگلن ۾ ڳولڻ وارا، بئنڪ بيلنس ۾ سڪون ايڏانهن نه آهي، سڪون الله جي دين ۾ آهي. هڪ ٻيو خشيت عليهم الرحمة. جيستائين آواز ويندو رحمت جا مينهن وسندا.